سئے یا چار فیملی کورٹ آں کوئٹہ تہا، صرف کوئٹہ سٹی ءَ۔ سریاب ءَ جت الگ ایں۔ ادا بھی تو روئے ڈیلی کاز لسٹ تو چارے 50، 60 کیس یک کورٹ ءَ لگتگ آں۔ ہاں۔ کہ مطلب تو وت اندازہ بجا کہ چکا مخلوق انی کورٹ ءِ سرا آئگ ءَ۔ تو یک بلائیں واقعی چی بوتا ایش۔ جی، باز جوان۔ جی، شرپداریں اشکنوک ءُ چاروکاں، گپ ءُ مجلس بوگا ایں فیملی لاء حوالہ، پرچہ کہ اے ہم معاشرہ ءِ حصہ ہم مئے چاگرد ءِ، او لازم ایشانی پشتا بازیں سبب بوت کناں، یک سببے و نہ بی، بلے یک مس انڈرسٹینڈنگ گوشے یا نہ فہمگ و سرپد بوگ، نہ بوگ و یکے دومی ءَ برداشت نہ کنگ، اے لہتیں بنیادی سبب آں۔ گونڈیں گونڈیں مسئلہ واں لازم آہانی ایڈجسٹ کنگ، آہاں گوں برداشت کنگ لوٹی، پرچہ کہ زندگی ءَ تری براتے بی یا کہ تئی کلیگ بی، تئی ہمکارے بی، تو لہتیں چیز ترا آئی ءَ برداشت کنگ کپی، لہتیں ترا وتی برداشت کنگ کپی، انوں آ سسٹم دیما روتے۔ تو شے آ دومی مردم منی مطابقا بہ بی، او منی لا دومی مردم تئی مطابقا بوت نہ کن، پرچہ آ وتی مطابقا انت، تو وتی مطابقا، لہتیں چیز ترا آئی ءَ فراموش و بے حال کنگی، لہتے آئی ءَ کنگی، گڑا زندگی ءِ سلسلہ دیما روت۔ تو اے حوالہ گیشتر ما ہمے سرپد بیں کہ غلط فہمی یا چیز ءِ نہ فہمگ یا برداشت نہ کنگ ءِ سبب ءَ بازیں زندگی تباہ با، طلاق و خلع ءِ سبب ءَ چکانی لائف خراب بوت کن، مئے معاشرہ ءِ حساب ءَ بدنامی ہم کیت انگو۔ تو بازیں گپ کانگو، ایشی نوبت مئے، میڈم، انچو کہ نوبت و مئے، بلے نوبت وھدے کہ پہ ناراضگی ءَ کہ پہ یکے دومی ءِ دوری ءَ کہ، تو آئی ءِ بنیادی سبب ایش انت کہ یورپین سوسائٹی ءَ ما اے تعریف ءَ نہ کنیں، بلے اے حد ءَ ایش انت کہ آ کوئٹ کنگ زاناں۔ کوئٹ ءِ نقصان ایش انت کہ آ جنین دگہ مردے گری، مرد دگہ جنینے گری، و آئی زندگی توکا باز تبدیلی بی۔ بلے اے ہما وقتیں کیس بنت کہ آ بلائیں بلائیں کیس بنت کہ حل بوگا نہ، سمجھوتہ بوگا نہ، یا اوشتاتگا، اے یک سوالے۔ و دومی تو وت یک سوالے ہمیش انت، دومی جستا گوں ایمانداری ءَ بکن کہ تو جج بوتے کہ بلوچ سوسائٹی توکا یا مئے سوسائٹی توکا وت ماں وتا نندگ، فیصلہ کنگ چنچو اہم انت؟ کیسانی کرا روگ و جج ءِ کرا روگ، پرچہ آودا کیس ہم لنتی پی، ترا زر ہم وکیل گری، وکیل ترا زر ہم گری، تئی ٹائم رو، پدا دراہیں کورٹ شہرانی توکا ہاں، دیہات ءِ مردم شہرا کہ آئی معاشی مسئلہ بوت توکا مجبور تو رہی گپا بجن جو۔ اے انچو نوں شما گوشے کہ دیہات ءِ توکا چنے نوں و کورٹ انکا باز بوتگا کہ ہر کجا شمے فیسلٹی ایشانی ملی۔ لیکن باید ہے کہ اگر میں ہمیں روایت کے مطابق ننداں، ہمیں مست ننداں، اور اے نہیں کہ صرف فیور کنا کہ اگر مرد ہے تو بس اے راست ہیں، ہرچی کہ گوشگ ہیں، اے بالکل راست ہیں، اور فیمیل را بالکل گوش نہ داراں۔ تو اے زالبولانہ بھی شما اشکنے کہ بھئی، اے چے مسئلہ ہیں، چے وجہ بوتا، چے نہیں، آئی حقوق ہم ہستیں کہ اے نہیں کہ ترا پسے گسا روگ نہیں، شما اجازت بگرے یا چے منی اجازت نہیں، وسی شا اجازت بزور، فلانی شا۔ تو اے انکا اگر شما ایشا کنٹرول کنے اور اودا اے شت نہ کان، ظاہر ہے یک زندگی گوازینتا، اودا بوتا، کس مرگ ہیں، کس بیماری ہیں، سکی ہے، سوری ہیں، تو لامحالہ دل بی کہ ما برواں۔ اے ہمے کہ پابندی ہیں، چہ گوشگ ءَ بلے گونڈ لگی کہ باز گونڈے گونڈے چیزاں۔ لیکن اے ہما کہ مزن با، تو ہمے غریب انگو آنگو تچی کہ ما چے پہ کنی۔ ہاں۔ تو باید ہے کہ ما وتی حسابا ایشانا ہمے گسے مردم کہ مستراں، آ نندارنا، سالو کنا، حل کنا کہ ہاں بابا یک چیزے ہستے، بلکہ تو وت ایشا ببر وت۔ ہاں۔ اودا ببر۔ یا جاگہ دیگر جاگہ روگے، نوں شاپنگ ءَ بگندے۔ نوں ہر کجا تو بازار ءَ برو، چاہے تعلیم یافتہ ہیں یا تعلیم یافتہ نہیں ہیں، یا میتگ ہیں، شہر ہیں، شاپنگ ءِ واسطہ یا وتی پسند چیزیں زورا، اے چو، اے ہم رائٹ ہے۔ ہاں۔ کہ وتی زندگی یا گوازینگی یا پہ وتا یک پچ زورگی، اے چیز یک ایشی ہستے پسند کہ ما پہ وتا وت گرا۔ ایک گونڈے گونڈے چیزیں منی کیس آتا ہے کہ مجھے کبھی میری مرضی کی چیز نہیں لے کے دیتے۔ پرچا؟ انسان ہے آ ہم۔ باقی اگر امپاورمنٹ ءِ گپ جنے، آ وتی جاگہ ہے۔ اور اے تو انسان ءَ شعور دیاں کہ من کا امپاورمنٹ ہو تو من اے شعور ہم ہستے کہ من وتی گسٹ ءَ سنبھالگی۔ ہاں۔ من طریقہ کار زاگانا تعلیم ہے، ایجوکیشن ہے، فیملی ہے، ان لاز ہیں، وتی فیملی درستانا چو سنبھالگی۔ تو منی یہ خیال ہے کہ ایجوکیشن انسان ءَ وائڈ سوچ دیاں، دماغ پچ بی، ذہن پچ بی، کشادگی کائی کہ اے ما اے طریقہ کار کو درستانا یک جاگہ براں چیز کنا۔ لیکن ہمیں چیزیں کہ ہر دویانا ہوار بوگی ہیں، آرا سمجھگی ہیں، آئی ضرورت سمجھی، آئی ضرورت سمجھی، آئی مزاج سمجھی، آئی طریقہ کار سمجھی، اور اے یک و دومی آسانی دیا۔ بلے۔ اے نہیں کہ پابندی کہ نہ، اے پابندی تئی سرا تو اے وڑے کنے تو ٹھیک ہے، نہ تو نہ۔ تو لازم ہے آخر گسے تک مسئلہ حل نہ بی تو کورٹ تک آیا۔ اور کورٹ انت اے ہمیں کہ چیز بوتا کہ ما مصالحتی کاروائی کنا بگننگ ءَ، تو ما ہمیں گوشاں کہ ابھی بھی ٹائم ہے، آپس میں مل جل کے بیٹھیں، ایک گپ جنا، بعض تو ماشاءاللہ سمجھا کہ ٹھیک ہے، مارا ٹائم بھی دے، جیو۔ اور پدا لاسٹ بھی کہ نوں اگر چیزے بوتا پدا وت شما پریشان بے، چک شما یہاں تو بعض چیزے بوت کن اور بوتا۔ اے نہیں کہ 100% ڈیزالو بوتا، نہ، درمیانہ کنسلیشن پروسیجر کامیاب بوتا۔ تو باید ہیں کہ اے نیمگا توجہ زیادہ بیت۔ اچھا۔ جی شرف دارا، ریکنسیلیشن یا برداشت یا بیحال کنگ، بعضیں چیز زندگی توکا ایسا، تو اے بابت الما جیڑگی۔ شرف دارا، یک ما اوشتے نیمگا رویں، اوشتا پد طاہرہ و جلیل بلوچا و ما گیشیں جست کنیں فیملی لا ءِ حوالہ۔ جی۔ جی شرف داراں، یک رندے پدا وش اتکے ما گوں گپائیں میڈم طاہرہ بلوچ و جلیل بلوچ ءَ کہ آہانی شعبہ وکالت ایں و پدا فیملی لا مئے مرچی موضوع ایں۔ تو اے حوالہ بلوچستان ءَ فیملی حوالہ بازیں کیسے دیما آگا ایں، بازیں واقعہ آگا ایں، تو ما اے بابت ءَ ہم جست پرس کنیں۔ حق و حقوق ءِ حوالہ جلیل، جنین ءِ حقوق اسلامی نقطہ ءَ چی ایں؟ پرچہ اے حوالہ آئی ءِ حق کم ایں یا زیادہ ایں یا مئے بلوچ سوسائٹی توکا چون ایں؟ تو اے بابت ءَ مطلب جائیداد وراثت ءِ حوالہ، تو اے حوالہ مارا سرپدی بدے۔ سر، الکنا اول تو ما مسلمان ہم نا؟ مسلمانی تو پوائنٹ آف ویو ہم یاد کنے تو سورہ نساء بوان، درا چیز ترا کلیئر۔ او اسلام بھی ہمیں گوشی کہ او نین لیٹسٹ سپریم کورٹ ججمنٹ بھی اس آتا کہ فیمیل ءَ کہ حق کی آئر برسی۔ آ کسے آ حق نہ دے گئے، فیمیل ءَ کیس کا، تو آیا جلد از جلد آیا کیس ءَ سالو بکنے و آیا حق ءَ بدے۔ دیگر سائیڈ ما کایاں وتی قبائلی سسٹم ءِ سائیڈ۔ تو مئے بلوچ قبائل بھی ہمیں گوشی یا پشتون قبائل نہیں دے، آ بھی ہمیں گوشاں کہ فیمیل ہر چیز کہ حق ہیں آیا شما بدیتے۔ نی بازیں جاگہ ہمیں وڑ بی کہ ہمیں چی قبائلی معاشرات ہے، ہمیں کہ فیمیل انر یا توقع نہ دیاں، یا فیمیل کہ کجام ٹائم کہ فیمیل کہ سور بی، فیمیل والا گوشی بس منی پس کہ فوت بوتا، براس اگر متی حق نہ زورن نا۔ بس آنی چی بی با ہما ایک کامن چی یوز کرنا ٹرم کہ بخشاں پیش۔ تو ای لوز اگر کہ ای اویئرنس چون کہ فیمیل انتے نا، ای اویئرنس ہمیں وڑ کہ یک کہ تو مردم اسلامی تعلیمات ہم بوانی، قرآن شریف ہیں، سورہ نساء ہیں۔ اچھا، اس ساتھ ساتھ کہ مئے ایک انہیریٹنس لاز کہ استاں، ایش ہم بواننت، آ درا چیز چی بنتے، واضح بنتے۔ وہ باید کہ منی جند چی ہمیشیں کہ کجام فیمیل استے، ہر کسی بھی بی، آ وتی فیمیل ہے، وتی گوارے حق بدا۔ گڑا معاشرہ بیلنس بی، و معاشرہ شری کنڈا رو۔ ادروائز والا ہمیں اگر چی بازیں کیس ای وڑیں بھی بوتگ انت کہ جی۔ اگر فیمیل حق نہ رستا، آئے زاگاں رندا والا کیس کتا۔ ما انی ساری ہفتہ ہمیں دا سریاب کوٹا گوارزات تے وتی ماما چی کو شوٹ کو دو مردم فوت بو۔ تو ہمیں کسانی مسئلہ سرا نا، اگر کہ ہمیں بنشتیں تا زمین وتی مسئلہ حل بو کرتے، تو مرچی کہ مزے انسیڈنٹ نہ بی۔ تو منی چی ہمیشیں، یک کہ تو ایشیں کہ اسلامک چی ما مسلمان ہاں۔ سورہ نساء کسے بوانی یا ٹوٹلی اگر کہ کسے مطلب چونا عربک وانتے نہ کہا، ترجمہ بکن، درا چیز کلیئر بن۔ باز جوان۔ جی شرف دارا، چونکہ مجلس بوگا ہیں، لا قانون، فیملی لا حوالہ۔ تو یہ نیمگا ما شروعات ہمیں گپ جا کہ برداشت بلائیں چیزے، فراموش کنگ بلائیں چیزے، نندگ، وتی مسترینانی گوما نندگ، وتی مسئلہ حل گیشی بیوار کنگ شرتریں۔ پرچہ کیس تو کنے، بلے کیس ء افورڈ کنگ گران ایں۔ اور پدا آئی ء وقت ٹائم ہم روت ایں۔ اور بعضی معاملات استاں۔ تو مشاورت ہمیشہ کہ وتی مشاورت مستریناں گوں نندگ، وتی مسئلہ گیش گیوار کنگ۔ تو ای منی الم گیشتر فائدہ ایں۔ تو بلے بعضی معاملہ غلط فہمی با، غلط فہمی وجہ با، تو بعدیں غلط فہمی ختم کنگ بی۔ ہر نیمگا کہ مسئلہ استیں، دوئیں نیمگا مسئلہ گوشدارگ بی، صحیح معنی۔ گڑا ایشی فیصلہ وتی علاقہ میر معتبرے ہم کتگ۔ یا اگاں اے وڑ نہ بی، آ جج ہم ہستاں، وکیل ہم ہستاں جوانیں کہ آ شمئے کیساں دیما برت کناں و پدا زوتیں فیصلہ دات کناں۔ تو اے حوالہ الما جیڑگی کہ اول نوبت میں، اگر نوبت کیتیں تو اے بابتا کار کنگ ءِ ضرورت است۔ جی میڈم، انچو کہ مروچی مراگش مئے فیملی لا ءِ حوالہ ایں، تو فیملی لا آنی وکیل، سوری، جج جنین آں دومی، او جنین یک وتی کیس ءَ جنین وکیل ہم باز پیدا بوتا، ہوں، دیما آورتو کن، وتی مسئلہ بیان ہم کتو کن۔ تو ما ہمے سرپد باں کہ گیشتریں معاملات غلط فہمی وجہ باں۔ اور دومی ایش کہ وتی فیملی مردم ہم مسئلہ ہم، گونڈیں مسئلہ مزن کنن۔ تو یہ بازیں واقعہ طلاق یا کہ خلع ءِ نوبت کیت۔ تو ایشاں ختم کنگ ءِ واسطہ یا کم کنگ ءِ واسطہ چونیں نوکیں طریقہ مئے شرپداریں اشکنوکاں سرپد بی؟ کلاں چہ شتر تو ہمیشی کہ گسے مردم ننداں، سمجھائیناں کہ اے وڑے نہیں ایشیں، اور ہما کہ دیستا کہ اے غلطی فرض کیا مردے گی، تو مرد پہ سمجھائینے کہ نہیں، اے تو منی بچک، بچک اے وڑے نہ کن، اے وہ مرد ہے، مرد را غلطی بوتا، وہ معاف مطلب مات پہ چوکا، لیکن چوکا ہاں، قصور نہ کنا۔ سمجھائینا، اور اگر آئی نیم گئے تو باید ہے کہ آ ہم سمجھی کہ شما غلطی بوتا، اور اگر ایکسکیوز کنا تو اے وہ غلط گپ نہیں کہ منا معاف کن، من غلطی بوتا، یہ چیزیں یا وت ریکنسائل کنا کہ بھئی ما یہ چیزیں بوتا کہ وت مسائل تے کنا کام، اور ایشا ریئلائز کنا کہ شما غلطی بوتا، من معافی لوٹاں یا دیما ما اے وڑے نہ کنا۔ ضروری نہیں کہ دو مخلوق دیما، ہر دو یک جاگہ نندا، پدا گپے جنا اور یا مرد ایشا ببر ڈنا، انگو انگو مرچی بندہ شما زانے کہ پارک آں یا ایشا یا جاگہ یا انچو تئی رشتہ دار انچو ہیں کہ پہ سمجھے کہ ادا ماحول منا کمفرٹیبل ملی۔ تو ہمودا برو گپے جان چیزے کاں، آ آوار باں تئی گوہارے گس بوت کاں، تئی براسے گس بوت کاں، ایشو۔ تو گسے تہا اگر سالو بی تو کلاں چہ بہتر ہمیشہ کہ اودا حل بی بی گسے تہا، نہ بی تو عدالت ہستیں۔ اور عدالت اولی کوشش ہمیں بی کہ مسئلہ حل بی بی۔ اے نہیں کہ آتا کہ چلو ٹھیک ہے بھائی، ریزولوشن، اور وکیل ہمیں کوشش کنا کہ بلے میں کرا وکیل کم، ججانی کمی ہستیں، کیس لینتھی باں، وقت باز ہو جانا۔ لینتھی باں، لینتھی باز مت، انچو بی کہ جج نہ کاں، برے برے وکیل صاحب دومی عدالت مصروف ہیں، تاریخ بی برے انچو ہیں کہ وت یا پارٹی لوٹی کہ نہ بی چکا نہ، چکا نہ بیاں۔ تو آ بھی وکیل صاحب گوشی معذرت خواہ ہوں، برے انچو وکیل ہم ہستت کہ ڈیٹ پہ ڈیٹ، ڈیٹ ما اودا بزی ہوں یا نہیں آتا، یا اپلیکیشن داتا، یا چیزیں کرتا۔ تو یہ چیز ہمیں، لیکن کوشش یہ بوتا کہ فیملی کیسز آنا زیادہ سے زیادہ 3 ماہ، 6 ماہ اندر الحمدللہ یہ ڈیسائیڈ با۔ اور بہ گئے، لیکن ہمیں اڑاند کا یہ وڑے نہیں تو آدھی کر گپ۔ لیکن یک اہمیں نقطہ ایک اس کہ مئے سوسائٹی بچے ناوانندگی ہم بازیں چیزیں ترا غلط فرمائی، مطلب چکاں کم عمری آ انگیج کنگ یا ابر بندی دیگ، چکی پیدا بی کسان عمری تو آ بچے کو پد مزن بی شما زبان کو تا بلوچی لازم تو دیگی۔ نو آ جنک آ بچک کے مطابق آئیں یا یہ انڈرسٹینڈنگ آ یا یہ حسابا بچک جنک کے قابل ہیں، جنک بچک قابل ہیں، اے لحاظ ہم نہ کنا۔ بلے ہمیشہ کہ ما گوشتا منی برازت کی یا منی گوارزت کی، و بعضی انچینا کہ گوارزت برازت آ جنک کے واسطے قابل نہ ہاں، بلے مجبوراً زورک کپاں۔ پدا ای نوبت پدا ما طلاق کلہے کہتے، کلہے کہتے۔ و دومی وجہ اشی کہ کسا عمری آ سور وجہ یکی و ہمیشہ، دومی اشی کہ یکی سیلف میڈ نہ بی، مردے نہیں، ہچ روزگار وسیلہ ہی نہیں۔ تو لازم آ ہوں پہ جنین آئی واسطہ یک بوجھے بوتگ، پدا چک بی، ای مئے معاشرہ توکا غریبی و بزگی ای ہستیں۔ تو ای معاملاتاں چہ وڑ گندے کہ ای ہم وجوہات بلائیں ہستن گوں؟ بالکل سر، تئی تو گپ صحیح ہیں۔ یکی تو مئے معاشرہ تیا یک مزیں من گوشاں، یک خرابی ہمیشی کہ تننگا تو بازیں جاگہ تو انچو بی کہ تننگا پیدا نہ بوتگوں گنڈو آ گوشی اگر زاگے بچکے بو، یا جنکے بو گڑا ما منی چے نشاریں یا منی زاماسیں، یہ وڑیں چیزیں نا۔ اصل تو اگر بچارے حضرت حضور صلی اللہ علیہ وسلم چی ابھی آ بھی ٹیم کہ واجہ ہوتی جنکے کہ رشتہ آتا ہے، وہ سوچ کرتا۔ ٹھیک ہے، بی بی سوچ کرتا کہ بھائی رشتہ آتا تو چی گوشے نا۔ یہ ایک مزے مثال ہے پما۔ ما سنت گپ کنا، ما تو ہر چیز گوشاں کہ بھائی ما سنت کنگا، یہ چیز کنگا، یہ سنت نبی ہے۔ تو یہ بھی سنت ہے کہ بھائی وہ تو تی جنکا جست بکا۔ جست نبی ء چیا کرتا؟ ہمیں وجہ کہ آ ہمیں کہ چیا ہما میچورٹی لیول آتا کہ آ زانی کہ بھائی ما اگر کہ فرض کا ایک رشتہ بمن آتا، ایش منی لائق یا نہیں۔ دومی گپ ایش انت کہ اگر کہ ارلی ایج میرج کے بیت ہیں، ارلی ایج میرج ایش انت کہ آ گونڈو وت آ خبر نہیں تننگا۔ نہیں تو زانے کہ ایش مستقبل چی ہیں۔ رندا بازیں جاگہ انچو بھی بوتا کہ اسپیشلی فیمیل ہے، فیمیل انچیں بی بی کہ چونکہ سنگتے منا ایک مثالے دا گوشی فیمیل یا ڈاکٹر اے بھی، او دگہ سائیڈا چنچیں رشتہ یا چے بھی کہ ساری رشتہ ایڈجسٹ بوتا، آ ناوانندہ مردمے بھی۔ یا فیمیل یک شریں چی یا وکیلے یا انجینئرے بوتا یا شریں جاگہے آتا نندوکے، تو آ والا ایڈجسٹ نہ بی نا۔ او مرچی باندا ہمے ما گوشاں کہ یکے تو ساری کہ سوال جست کو، خلع ءِ کہ ریشو چی زیادہ بوتا، یکے تو ایشی اویئرنیس ہیں، باقی مئے فیمیل سیلف میڈ بوتا۔ صحیح ہے، ڈیپینڈنٹ نہ آنی۔ انی آ سمجھاں کہ بھئی ما چیا کسے ڈیپینڈنٹ بہ باں۔ و باقی یک چیز ایشی بھی است کہ زندگی یا ریلیشن چلائینگ ءِ واسطہ مزن چیز انڈرسٹینڈنگ ہے۔ کیونکہ میڈم اگو کہ ہر ٹائم مس انڈرسٹینڈنگ بھی تو آ وت موت نندا یا فیملی نندی، تو درستاں مزن چیز ایشی کہ اگر ہسبینڈ وائف ایک مس انڈرسٹینڈنگ بھی تو آ وت بنندا۔ پرچہ زندگی آنر گوازینگی آ وت بنندا، آ وت چیزاں بچاراں۔ باقی اگر کہ آ کہ گساج در کایاں، مسئلہ کہ گساج در آت، ولا کورٹ آتاں، کورٹ پبلک بو۔ پبلک کی بو، پبلک ولا تو ہما چیز پچ نہ کپی۔ باقی جو کورٹ پدا انائے مسئلہ بھی، ہاں، انائے مسئلہ بھی، باقی تو گو کہ کورٹ سنا مخلوق کہے تو آ لیٹس بان چیئے نا۔ ای بچار لا تو بالکل واضح ہیں۔ سپریم کورٹ ججمنٹ بھی استا، نی لیٹسٹ آئے ڈائریکشن ہیں کہ 6 ماہ تیا تو کنگی ہیں۔ لیکن ادا چوشیں کہ تو کیسز آنی برڈن بھی زیادہ ہیں، ہمیں ججز کم ہیں۔ باقی والا میں ادا کہ ایک چی بھی اسٹرائکس بھی زیادہ با، ہر چیز وکیل سرا نہیں کہ وکیل ہر ٹائم غلط بھی نا۔ تو بعض ٹائم انچو بھی کہ ابا کہ چی استا، مدعی استاں کیس ءِ، ٹیم آنی گواہ نہ آئی، ودے آنی جند نہ آت نہ آئی، ٹیم انچیں بھی کہ جج صاحبہ نہ آئی۔ تو یہ باز مسئلہ بنتے۔ اچھا، ما ہمیں گوشاں کہ شری ہمیشیں کہ تو وت وتی مسئلہ حل بھی کنا۔ باقی ایشیں کہ ارلی ایج میرج ءِ خلاف تو باز نی قانون بھی پاس بوتگا، باز لاز بنتگا۔ ارلی ایج میرج تو ویسے بھی یک، من تو منی نظر ءَ یک شریں چیزے نہیں۔ باز جوان۔ جی، ما ایشی گپاں دیما کناں۔ ارلی میرج ایکٹ پاس بوتا، بل پاس بوتگا۔ سندھ ءَ، پنجاب ءَ، کے پی کے دراہ جاگہ۔ بلوچستان ءَ بل تننگی سی کپتا۔ وجہ؟ اے وجہ ایشی تا باز اڑانداں، حالانکہ ہمیں کہ مذہبی اسکالرز آں، مولوی صاحبان آں، آ اڑاند پیدا کراں۔ شما وت گندے نوں اے 12 سال، 13 سال زاگ و بچک آں، ایشاں سور دیں، ایشاں اے چیز سرپدی آں۔ نہ ایشاں گوں وتی عقل ہستے، نہ ایشانی تعلیم کمپلیٹ ہیں، نہ ایشانی سورس آف انکم ہے، ڈیپینڈنٹ آں۔ اور ذہن ہم امیچور ہے۔ تو اے غلط کار ہیں، اے چیز سرا باز کار کنگا ہے۔ ما بلوچستان Commission on the Status of Women ءِ ممبر ہم ہستاں۔ تو ایشی سرا ما باز کار کرتا، چیزیں تیار کرتا، سیمی گشتا اے بل میں اسمبلی ءَ شا واپس آتا، پاس نہ بوتا۔ تو ما وت باز چیزیں انچو پیدا کناں کہ اے تکلیف باعث ما کم عمری زمانہ گوست شت۔ اور ہمائی تا اموات باز آ، فیمیل اموات باز آتا، چکانی اموات باز آتا۔ تو اے چیزا چارگی ہیں کہ ما کجا اوشتاتاں کو، دنیا کجا روگا ہے، ما وتی ہمیں یک راہ گپتا، ہمائی سا چلگوں۔ تو اے زندگی نہ، ہمائی چیزا بھی چارگی ہیں۔ باز جوان میڈم، شمئے لک منت کہ تو اتکے مرچیگی مراگش ءَ، خوبصورت کو، فیملی لا ءِ حوالہ مارا سرپدی دا۔ ما منت واروں کہ شما لوٹائینتا۔ جلیل صاحب، ہاں، جی، تئی ہم موقع داتا۔ ہاں، مہربانی۔ جلیل، تئی باز باز مہربانی کہ شما وتی چیمبر و پریکٹس ءِ ٹائم ءَ بلے ٹائم ءَ شما اتکے، شما باز باز مہربانی۔ تئی سر مہربانی، تو ما لوٹائینی، شرف دا۔ مہربانی۔ جی شرف دار اشکنوکاں، چاروکاں، انچو کہ ما گپا اتیں، فیملی لا ءِ حوالہ تو لازم بازیں چیز و زندگی توکا، غلط فہمی وجہ باں یا گونڈیں چیزاں مردم مزن کنن باں تو بازیں چیز واقعی مسئلہ جنداں، مطلب آئی مسئلہ وجہ ما باز گوارلی میرج وت سرا ناپسندیدگی وتی جاگہ ہستیں، معاشی مسئلہ ہستیں، یک فیملی، یک جنکی دومی لوگا رو آئی آوڑیں ریسپیکٹ و عزت و چیز کار نبی، ای معاملات ہستیں۔ تو آ وتی جاگہ ہستاں، بلے گیشتر مسئلہ ما نہ گوشاں، بلکہ مشاں 60% انچیں مسئلہ کہ آ مسئلہ نہ ہاں۔ تو آ مسئلہانی بنیاد ءَ طلاق نوبت کے یا خلع نوبت کے تھے، تو آئی ءَ چہ نقصان باز بی، چکانی زندگی سر متاثر باں، فیملی متاثر باں، تو باید اے نیمگا دلگوش دے بی۔ شرفداراں گوں ہمے دانکاں مروچی دیوان ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔